قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين أما بعد فالسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. በዛሬው ክፍለ ጊዜያችን ውድ ወንድሞችና እህቶች ኢንሻአላህ መቶኛ ክፍላችን የምናየው የሚሆነው ባለፈው ቃል በቃል የተማርናቸውን ወይም በማብራሪያ ጋር የተማርናቸውን ወደ ኢዕራብ ነው የምንገባው ማለት ነው። يقول المصنف رحمه الله باب التوكيد باب خبر لمبتدأ محذوف جوازا تقديره هذا باب ها حرف تنبيه مبنية على السكون ذا اسم إشارة يشار بها للمفرد المذكر الحاضر في محل الرفع مبتدأ مبني على السكون. باب خبر مرفوع علامة رفعه ضمة ظاهرة في آخره. باب مضاف التوكيد مضاف إليه والمضاف إليه مجرور بالمضاف وعلامة جره كسرة ظاهرة في آخره. هذا انقدي بترقاقامي إعرابو الفال كذلك بابو ሶስት አይነት በዋናነት ሶስት ኢዕራቦች አሉ። ይሄን በተደጋጋሚ አልፏል። ተጠርጠር ያረግን እንደምንሄድ ተረዳላችሁ ያስባለሁ። باب مضاف التوكيد مضاف إليه والمضاف إليه مجرور بالمضاف وعلامة جره كسرة ظاهرة في آخره والجملة من المبتدأ المقدر والخبر المذكور جملة اسمية مستأنفة لا محل لها من الإعراب. التوكيد مبتدأ مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره تابع للمؤكد تابع خبر والخبر مرفوع بالمبتدأ وعلامة رفعه ضمة ظاهرة في آخره. للمؤكد اللام حرف جر مبنية على الكسر المؤكد مجرور باللام وعلامة جره كسرة ظاهرة في آخره. الجار والمجرور متعلق بالتوكيد بتابع عفوا الجار والمجرور متعلق بتابع. للمؤكد يا لو جار مجرور من تلتلو تابع على خبر لا معنى. والجملة من المبتدأ التوكيد والخبر تابع يالنو جملة اسمية مستأنفة لا محل لها من الإعراب النلالة. طيب في رفعه في يالنات حرف الجر مبنية على السكون رفعي مجرور بفي وعلامة جره كسرة ظاهرة في آخره. رفعي مضاف والهاء ضمير للمفرد المذكر الغائب في محل الجر مضاف إليه مبني على الكسر رفعه يعني. الجار والمجرور الجار في والمجرور رفعي يعني متعلق بتابع أيضا هنا متابع لا يمين ترتل نومي هنا معنا. ونصبه الواو عاطفة مبنية على الفتح نصب معطوف وللمعطوف وكل معطوف عليه تبعه بالجر وعلامة جره كسرة ظاهرة في آخر. نصب مضاف والهاء ضمير للمفرد المذكر الغائب في محل الجر مضاف إليه على كسر. طيب وخفضه الواو عاطفة مبنية على الفتح خفض ما عطف تبعه بالجر وعلامة جره كسرة ظاهرة في آخره. خفض مضاف والهاء ضمير للمفرد المذكر الغائب في محل الجر مضاف إليه مبني على الكسر. وتعريفه الواو عاطفة مبنية على الفتح تعريف ما عطف تبعه بالجر وعلامة جره كسرة ظاهرة في آخر. تعريف مضاف والهاء ضمير المفرد المذكر الغائب في محل جر مضاف إليه مبني على الكسر. طيب ويكون الواو استئنافية مبنية على الفتح يكون فعل مضارع مرفوع لتجرده من الناصب والجازم وعلامة رفعه ضمة ظاهرة في آخره وهو فعل من أفعال الناقصة يرفع الاسم وينصب الخبر واسمه ضمير مستتر فيه جوازا تقديره هو ضمير للمفرد المذكر الغائب في محل الرفع اسمه مبني على الفتح. يكون هو أي التوكيد مالنا ولتوكيد رمي ملسو يكون سمعنا ومالنا بألفاظ الباء حرف جر مبنية على الكسر الفاظ مجرور بالباء وعلامة جره كسرة ظاهرة في آخره معلومة النعت والنعت يتبع المنعوت تبعه بالجر وعلامة جره كسرة ظاهرة في آخره. الجار والمجرور متعلق بواجب الحذف لوقوعه خبرا ليكون تقدر ويكون هو كائنا بألفاظ معلومة يكون مع اسمه وخبره جملة مستأنفة لا محل لها من الإعراب ነው የሚባለው። بألفاظ معلومات لو نأتنا منعوت نسكي تملكتت ألفاظ جمعنا معلومة جمعنا مفرد ነው نأتنا منعوت مطابقة قدنا
አያችሁት ናዕትና መንዑት መጋጠም አለበት ታሳውሱ ከሆነ ባቡል ኢዕራብ ላይ الإعراب تغيير أواخر الكلمة لاختلاف العوامل الداخلة العوامل لنا الداخلة سنة جنين يتنقرن بتنقرن برا مطابقة مدرجة لبعت بلان جمع الكثرة لا جمع القلة لا جمع الكثرة ودمو لما لا يعقل لمن يعقل هنا جمع القلة من دزو لما لا يعقل لمن يعقل هنا أردت هنا مال جمع الكثرة مالت ك አስር በላይ ያለ ብዜት ማለት ነው ጀማዓ አልቂላ ማለት ከ3 እስከ 10 ያለው ማለት ነው አራት ቃላቶች ነው ያሉት ፈዒለቱን አፍዑሉን ثم فعله ثم تفعل جموع قله ብለዋል ኢብኑ ማሊክ አልፊያቸው ረህመቱላሂ ዐለይሂ የታወቁ ቃላቶች ናቸው ጀማዓ አልቂላ ከሆነ መንዑቱ ሙጣበቃ ሁሌም ዋጅብ ነው ሊመን ያዕቂልም ቢሆን ሊማ ላ ያዕቂልም ቢሆን ጀማዓ አልከስራ ከሆነ لمن يعقل ሲሆን ሙጣበቃ ይወጅባል لما لا يعقل ከሆነ ግን ሙጣበቃ ይወጅባል ጀማዓ አልከስራ ላይ ማለት ተግባባን አራቱ ላይ ማለት ታራቱ አንዱ ላይ ብቻ ነው ሙጣበቃ የማይወጅበው እና بألفاظ معلومة አሁን ከየትኛው ነው بألفاظ معلومة የሚታወቁ ለሆኑ በሆኑ ቃላቶች አለ አልፋዝ አፍዓል ነው ለፍ ያልከው ጀማዓ አልቂላ ነው ማለት ነው ሙጣበቃ መደረግ ያለበት ቦታ ነበር እዚህ ቦታ ላይ መትኑ ላይ بألفاظ معلومات እንጂ معلومات ተብሎ አይደረግም ነበር ነው ይሄ እንግዲህ ምናልባት አንዳንዴ ጀማዓ አልቂላ እንደ ጀማዓ አልከስራ ኢጅራእ የሚያደርጉበት አጋጣሚ አለ ህጉን ጣስ አድርገው የሚመጡበት ማለት ነው ወይም በቀላል የሚሄዱበት አካሄድ አለ በዛ ሂደት ተሄዶ ነው አንድ ወይም አልፋዝ الإحاطاዎች ወይም አልፋዝ التوكيدዎች አልፋዝ الإحاطا የሚሆኑትም ሌሎችም ብዙ ናቸው በተለይ የተስኒያ ጋር ያለውም ተስኒያ ውጭ ነፍስ ያልከው ለምሳሌ አንፉስ ይሆናል ነፍሳሁማ ይሆናል አይንም እንደዛው አጅማዕ ጀምዓ ጁማዕ አጅማዑን ይሄን ሁሉ ተቆጠር ነው አልፋዝ ያልነው ጀምዓ አልከስራ ሆኗል ማለት ነው ኡሪደ ቢሂ ጀምዑ አልከስረቲ እዚህ ቦታ ላይ ጀምዓ አልከስራ ተሽቶበታል ኩል ለምሳሌ ኩሉሁማ ኩሉሁም ኩሉሃ ኩሉሁነ ይሄ ሁሉ ተቆጥሯል ምን ሆነ ማለት ነው ከ10 በላይ ይሆናል ከ10 በላይ ከሆነ ደግሞ ጀማዓ አልከስራ ሆኗል ማለት ነው ከማዕና አንፃር من استعمال الجمع القلة موضع جمع الكثرة هنا الجمع الكثرة كهنا دمو ما لا يعقل سلهنا مطابقة يوجب لنا بزا قال هنا بستقرر على بلزا وانون هق يقطما عزاز عفار لم يصافط معنا طيب وهي النفس الواو استئنافية مبنية على الفتح هي ضمير للمفردة المؤنثة الغائبة في محل رفع مبتدأ يلفت النفس خبر مرفوع على رفعه ضمة ظاهرة في آخره والجملة المبتدأ الخبر جملة اسمية مستأنفة لا محل لها من الإعراب والعين الواو عاطفة مبنية على الفتح العين معطوف تبعه الرفع على رفعه ضمة ظاهرة في آخره خبر بمهن وهي النفس وهي العين تمام وكل الواو عاطفة مبنية على الفتح كل معطوف تبعه الرفع على رفعه ضمة ظاهرة في آخره وأجمع معطوف تبعه الرفع على رفعه ضمة ظاهرة في آخره ولم ينون للعالمية الجنسية وزن الفعلية أيوة أجمع يالنو غير مصارفنا وأجمع معطوف وللمعطوف حكم معطوف عليه تبعه الرفع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره ولم ينون لأنه اسم لا ينصرف والمانع له من الصرف علتان فرعيتان من علل 9 وهما العالمية الجنسية ووزن الفعل علم سيامي ما لا ينصرف عندما يدرك تمرنال ذاتج لمثالي إبراهيم غير منصرف إسماعيل غير منصرف عين وإسماعيلون عيبان أوحينا إلى إبراهيم وإسماعيلان يعقوب إسحاق باتك عليه من جنه غير منصرف هذا الرجال النزي قالاتو يسبال عالم سيامي مهوننا عجمነት መደብለቅ ነው እነዚህ ቃላቶች عجم ናቸው በነገራችን ላይ የአረብኛ ቃላቶች አይደሉም እና አሁንም ዓለም ይከለክላል ሲባል ዓለም ሁለት አይነት ነው ዓለም الجنس የሚባልና ዓለም الشخص የሚባላል ዓለም الشخص ማለት ኢስማኤል ኢብራሂም ኢስሐቅ የዓለም الشخص ነው የሆነን አካል የሚጠቁም ማለት ነው ባለፈው ማዕሪፎችንም ስንቀራ በተወሰነ አይተናል ዓለም الجنس ብሎ ማለት ደግሞ የማህያ ስም ነው የሐቂቃ ስም ነው ኡሳማ ለምሳሌ غير منصرف ነው لعالمية الجنسية والتأنيث ይባላል እና አጅማዕም للجمعية ለማዕናይቱ ለማህያይቱ የተቀመጠ ሲያሜ ስለሆነ ምን አይደረግም ማለት ነው غير منصرف ነው የሚደረገው አይነወንም
ተንዊኑን የሚከለክል ምክንያት ስላለው ነው። ዓለመል ጅንስ ምንድን ነው የሚለውን ሐቂቃውን መቼም ከፍ ስንል ወደ አልፊየቱል ማሊክ ወደ ፈዋኪሁል ጀንያ ትልልቅ ኪታቦች በምንገባበት ጊዜ ይበልጥ የሚብራራ ይሆናል። ወወضዑ لبعض الأجناس علم كعلم الأشخاص لفظا وهو عام ይላሉ ረሕመቱላሂ ዐለይህ في ألفية. طيب وتوابع أجمع الواو عاطفة مبنية على الفتح توابع معطوف تبعه بالرفع علامة رفعه ضمة ظاهرة في آخره توابع مضاف معطوف خبر بمعنى وهي النفس والعين وكل وأجمع وتوابع يجوز وتوابع معطوف تبعه بالرفع علامة رفعه ضمة ظاهرة في آخره توابع مضاف أجمع مضاف إليه ومضاف إليه مجرور بالمضاف وعلامة جره الفتحة الظاهرة نيابة عن الكسرة لأنه اسم لا ينصرف والمانع له من الصرف علتان فرعيتان من العلة سنهما العلامة الجنسية ووزن الفعل قدم دالنا هنا وهي الواو استئنافية مبنية على الفتح هي في محل الرفع مبتدأ يا الفتح أكتاع خبر مرفوع علامة رفعه ضمة ظاهرة في آخره ولم ينون للعالمية الجنسية ووزن الفعل والجملة مبتدأ الخبر جملة مستأنفة لا محل لها من الإعراب وأبتع الواو عاطفة مبنية على الفتح أبتع معطوف تبعه بالرفع علامة رفعه ضمة ظاهرة في آخره ولم ينون للعالمية الجنسية ووزن الفعل وأبصع الواو عاطفة مبنية على الفتح أبصع معطوف تبعه بالرفع علامة رفعه ضمة ظاهرة في آخره ولم ينون للعالمية الجنسية ووزن الفعل يبالغ. طيب تمساسين مالتين تقول فعل مضارع مرفوع لتجرده من الناصب والجازم علامة رفعه ضمة ظاهرة في آخره وفاعله ضمير مستتر فيه وجوبا تقديره أنت أن ضمير المخاطب في محل الرفع فاعل مبني على السكون التاء حرف دال على الخطاب مبني على الفتح قام زيد قام فعل ماض مبني على الفتح زيد فاعل مرفوع علامة رفعه ضمة ظاهرة في آخره نفسه توكيد معنوي والتوكيد يتبع المؤكد تبعه بالرفع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره نفس مضاف والهاء ضمير المفرد المذكر الغائب في محل جر مضاف إليه مبني على الضم والجملة من الفعل والفاعل في محل النصب مقول القول يبالغ من دل تقول تلعلم لم تلو قام زيد نفسه تلعلم مالك نقول القول هنا تنصب مالك. طيب ورأيت القوم كلهم الواو عاطفة مبنية على الفتح رأيت فعل وفاعل وحد الفعل رأي فعل ماضي مبنية على السكون لاتصاله بضمير الرفع المتحرك التاء ضمير المتكلم في محل الرفع فاعل مبني على الضم القوم مفعول به منصوب علامة نصبه فتحة ظاهرة في آخره كلهم كل توكيد معنوي منصوب علامة نصبه فتحة ظاهرة في آخره كل مضاف والهاء ضمير الغائبين في محل جر مضاف مبني على الضم الميم علامة جمع الذكور مبنية على السكون والجملة من الفعل والفاعل في محل النصب مقول القول تقول قام زيد وتقول رأيت القوم كلهم من دمالتنا ميهونون مالتنا. طيب ومررت بالقوم أجمعين الواو عاطفة مبنية على الفتح مررت فعل وفاعل وحد الفعل مرر فعل ماضي مبني على السكون لاتصاله بضمير الرفع المتحرك التاء ضمير الخاطب في محل الرفع فاعل مبني على الضم بالقوم الباء حرف جر مبنية على القوم مجرور بالباء علامة جره كسرة ظاهرة في آخره أجمعين توكيد معنوي منصوب توكيد معنوي والتوكيد المؤكد تبعه بالجر وعلامة جره الياء لأنه ملحق بجمع المذكر السالم وعلامة جره الياء يبالغ እና ሙልሐቅ ቢጀምዕ المذكر السالم ስለሆነ ሙዘከር ሳሊም ደግሞ علامة الجر ያእ ስለሆነ ነው والجملة من الفعل والفاعل في محل نصب مقول القول ይባላል ኢዕራቡ በዚህ መልኩ ይታያል ማለት ነው ኢንሻአላህ ካፍታ በኋላ በአዲስ ርዕስ السلام عليكم ورحمة الله تعالى وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. يقول المصنف رحمه الله باب البدل أيوة توابعዎችን ያጠናቀቅን ነው አልহামዱሊላህ توابعዎች ስንት ናቸው አራት النعت አንድ والعطف ሁለት والتوكيد ሶስት والبدل አራት የመጨረሻው ነው ማለት ነው የመጨረሻው ነው توابعዎች ማለት የመጀመሪያን ቃላት ኢዕራብ ተከትለው የሚታረቡ ወይም አነባበባቸው እነሱን ቀድሞ የመጣውን አነባበብ አይነት የሚነበቡ ማለት ነው የተለያየ ትርጉም ቢሰጡ ማለት ነው طيب ስለዚህ በደል ወደሚባለው ወደ መጨረሻው እየደረስን ነው ማለት ነው البدل في اللغة بدل ብሎ ማለት በቋንቋ መልእክቱ العوض
ልውጫ ማለት ነው። የሆነ ነገር ትሰጠዋለህ፣ እሱ የሆነ ነገር ደግሞ ይሰጣል። ስትገዛ ዕቃ ለምሳሌ ብር ትሰጠዋለህ፣ እሱ ዕቃ ይሰጣል። ወይም አንተ ብር ትሰጠዋለህ፣ እሱ ዕቃ ይሰጣል። በተቃራኒው ቢሆን ወይም ዕቃና ዕቃም ቢሆን መለዋወጥ ማለት ነው። በደል ማለት ትርጉሙ በቋንቋ ይሄ ነው። አልበደሉ ፊ ሉገቲ አልዒዋዱ በደልናሁም ጁሉደን ገይረሃ ይላል። ለምሳሌ ቁርአን ላይ ኩለማ ነضጀት ጁሉድሁም በደልናሁም ጁሉደን ገይረሃ ሊየዙቁል ዐዛብ። በደልናሁም ማለት እንቀይረዋለን ማለት ነው። የድሮውን በሌላ ይቀየራል፣ በአዲስ እንዳይለመድ ቅጣት አዛቡ በአዲስ ሲቀየር እንትን ይሆናል። አላህ ይጠብቀና ከጀሃነም። እና አልበደሉ ሉገተን ከታየ ምንድን ነው ብለን ወስደው ዒወድ ማለት ለውጥ ማለት ነው። ወፊ እስጢላሕ ነሕዊይን በነሕው ህግና ደንብ ከሆነ ግን ዋናውም እኛ የምንፈልገው ይሄ ነው። ምንድን ነው? ሁወ ታቢዑ ተከታይ ነው። አልመቅሱድ የሚታሰብ መቅሱድ የሆነ መቅሱድ ማለት አንተ አረፍተ ነገር ላይ የፈለግከው ነው ማለት ነው። መቅሱድ ነው። አታቢዑ አልመቅሱዱ ቢላ ዋሲጠቲን መካከል ላይ የሚያገናኝ ነገር ሳይኖር ማለት ነው። አታቢዑ አልመቅሱዱ ቢልሑክሚ ቢላ ዋሲጠቲን በሑክሙ በምትናገረው ወይም ደግሞ በምታወራው ወሬ አወለን ወቢዛት በደሉ ነው የተፈለገው። በደሉ ስትፈልግ ደግሞ በዋሲጧ ነገር አይደለም፣ የሚያዳርስ ነገር ተጠቅመህ አይደለም። አታቢዑ ስንል ሁሎቹም ተዋቢዎች ታቢዕ ነው የሚባሉት፣ ገብተዋል ሁላቸውም። አልመቅሱዱ ቢልሑክሚ ስንል ግን ናዕት ወጣ። ናዕት እኮ አጀክቲቭ ማለት አይደለም፣ መቅሱዱ ሌላ ነው። እሱ ያንን መቅሱዱን ነው የሚገልጸው። ተውኪድም እንደዚሁ ይወጣል። ተውኪድ መቅሱዱ ሙአከዱ ነው። ተውኪዱ ይሄኛውን ለማጠናከር ብቻ ነው የመጣው፣ እሱ አይደለም። አወለን ወቢዛት የተፈለገው እሱ አይደለም። አጥፍም ይወጣል። አጥፍ እኮ በዋወል አጢፋ በፋ በበሱም ምናምን ያልቀርና 10 ሑሩፍ አጥፍ ተምረናል አይደል? طيب እነሱ ደግሞ ማዕጡፉ መቅሱድ ነው ለመሆኑ በሁክሙ ግን በዋሲጣ ነው፣ በዋው ነው። ለምሳሌ ጃአ ዘይዱን ወዐምሩን ስል ዐምሩንም መጣ እያልኩ ነው አይደል? ዐምርም መጥቷል፣ ዘይድ መጥቷል። ግን ዐምርም መጥቷል ያልኩት ወምትለዋን ቃል ተጠቅሜ ነው፣ በዋዊቱ ነው። ዋሲጧ ትባላለች እሷ በአዳራሽ። በደል ከሆነ ግን እንደዛ አይደለም። ቢዱኒ ዋሲጥ ቢላ ዋሲጠቲን በይነሁ ወበይነ መትቡዒ በመትቡዕና በሱ መካከል ላይ የሚገባ ነገር ምንም የለም። ጃአ ዘይዱን አኹከ ጃአ አኹከ ማለት ነው። ጃአ ዘይዱን ዘይድ መጣ፣ አኹከ ወንድምህ ልብላችሁ ጋር አሁን ምን ማለት ነው የፈለኩት? ጃአ አኹከ እንደማለት ነው። ዘይድ እንደ መንደርደሪያ ነው የተጠቀምኩት እንጂ ወንድምህ መጣ ማለት ነው ይፈልግ። ዘይድና አኹከ የተባለው አንድ ሰው ነው። ያንተ ወንድም ስሙ ዘይድ የሚባል ቢሆን ሲመጣ አይቼ ምን እላለሁ? ጃአ ዘይዱን አኹከ እልሃለሁኝ። አሁን መጣ ብዬ ማውራት የፈለኩት ጃአ አኹከ ነው። ዘይዱን እንደ መንደርደሪያ ወይም ተውጢአ ነው የተገለጸውና በደል ማለት አኹከ ያልነው እሱ ስለ ዘይዱ ልውጫ ስለሆነ ኢዕራቡንም ይከተላል። ከማዕና መቅሱዱ እሱ መሆኑ ይሄንን መያዝ ይጠቅማል ማለት ነው። طيب يقول المصنف رحمه الله إذا أبدل اسم من اسم سمن كسم በምንለውጥበት ጊዜ ስምን ከስም ይሄ በደሉ ስም ነው። ሙብደል ሚንሁ እዚህ ጋም ስም ነው። ሁለታቸውም ስም ናቸው ማለት ነው። ለምሳሌ አሁን ያነሳሁት ምሳሌ ራሱም ያመጣዋል። ጃአ ዘይዱን አኹከ ዘይድ እኮ ስም ነው፣ አኹከም ስም ነው፣ ፈርብ አይደለም። ተግባባን? ስም ከስም በደል ሆነ። አንድ በል አው ፊዕሉ ሚን ፊዕልን ወይ ፊዕል ከፊዕል በደል የተደረገ ጊዜ ይሄ ቨርብ ነው፣ ይሄኛውም ቨርብ ነው። ፊዕሉን ከፊዕሉ ነው በደል አድርገን የምናመጣው። ይሄ በሚሆንበት ጊዜ ተቢዐሁ በደሉ ይከተለዋል። ሙብደል ሚንሁን ይሄ ልውጫ ነው ያልነው ስም የሁለተኛው ስም ይከተላል። ማንኛውን የመጀመሪያውን ስም ይከተላል። ሙብደል ሚንሁ ይባላል የመጀመሪያው ስም፣ የሁለተኛው ስም ደግሞ በደል ይባላል። ተግባባን? በደሉ ማለት የሁለተኛው ስም ይከተላል። በደሉ ማለት ነው በደል ባለው ነውና ማን ነው የሚከተለው? የመጀመሪያውን ስም ሙብደል ሚንሁ የሚባለውን እሱን ይከተለዋል። በምንድን ነው የሚከተለው? ፊ ጀሚዕ ኢዕራቢሂ በኢዕራቡ ሁሉ ባነባበቡ ሁሉ ማለት ነው። ዶማ ሲሆን ረፍዕ ሲሆን ይሄኛውም ረፍዕ፣ ነስብ ሲሆን ይሄኛውም ነስብ፣ ጀዝም ሲሆን ይሄኛውም ጀዝም። ፊዕል ላይም ስለሚገኝ ነው ጀዝምን ማነሳው።
ተግባባን خفضም በከስርም ሲሆን ወይ በخفضም ሲሆን ይሄኛው መخفض ነው የሚሆነው በደል ላይ በነገራችን ላይ ሁላቸውም የኢዕራብ አይነቶች መገኘት ይችላሉ ኢዕራብ አራት እንደሆነ ታውቃላችሁ ረፍዑን ወነስቡን ወخفضን ወጀዝሙን አራት ናቸው አይደል በደል ላይ አራቱም ይገኛሉ ነዓት ላይ ጀዝም የለም ለምን ነዓት ስም ላይ ብቻ ስለሚሆን ጀዝም ደግሞ ስም አይገባም كذلك توكيد معنوي ላይ توكيد اللفظي አይደለም ያልኩት توكيد معنوي ላይ ጀዝም የለም ሊኖር የሚችለው ረፍ ነስብ خفض ናቸው በደል ግን ከሆነ አራቱንም ይይዛል ተግባባን في جميع ለዚህም ነው ምን አለመቱን ልብላችሁ ከሆነ في جميع اعرابها በሁሉም የኢዕራብ አይነቱ አለ እዚህ ላይ ደግሞ ልብ ልንለው የሚገባ ነገር አለ في جميع اعرابه ማለት وجودا وعدما ይባላል وجودا وعدما ምን ለማለት ነው ኢዕራብ ካለው ኢዕራብ በመኖር ኢዕራብ የሌለው ከሆነሳ መብንይ ከሆነ ባለመኖር አያጁት وجودا في وجود الاعراب اعراب በመገኘት ይከተላል ኢዕራብ ካለው እሱን ይከተላል ኢዕራብ ከሌለ ደግሞ بعدم الاعراب ይከተላል መብንይ ከሆነ ظاهر ሊሆን ይችላል مقدر ሊሆን ይችላል محل ሊሆን ይችላል ማለት ነው ሶስት አይነት ስለሆነ ነው እነዚህን ብዙ ጊዜ በተደጋጋሚ ገልጸናቸዋልና في جميع اعرابه ይከተላል ሲባል اما في الوجود واما في العدم የሚለውን ታሳቢ ማድረግ ይበጃል ማለት ነው جميل وهو بدل የሚባለው አርባዓቱ አቅሳሚን አራት ክፍሎች አሉት በደል ለስንት ይከፈላል ለአራት ይከፈላል ተግባባን ነዓት ለስንት ነበር የሚከፈለው ነዓተን ሐቂቂ ነዓተን ሰበቢ ጨርሰናል ሁለት ብቻ ነው ማለት ተውኪድ ለስንት ይከፈላል ተውኪድ ለፍظي ተውኪድ ማዕናዊ ሁለት አለቀ ነገር አጥፍሳ حروف العطፎችን በመመልከት እንደዛው ለሁለት ይከፈለናል لفظا ومعنى مشاركه የሚያደርጉ ከለፍዝ ብቻ የሚያደርጉ ብለን ተሰውሳላችሁ በደል ከሆነ ግን አራት ነው ወይም አጥፍ ላይ በተመለከተ ሁለት ብለን አጥፍ ለባያን አጥፍ ነሰቅ ማለትም እንችላለን በሌላም አይነት አከፋፈል እንችላለን ማለት ፈልገን جميل على كل حال بدل ከሆነ ግን አራት ክፍሎች አሉት እነማን ናቸው እነዛ ሲባል አንደኛ بدل الشيء من الشيء بدل الشيء من الشيء የሚባል በደል ስም ነው አሁን بدل الشيء من الشيء ማለት ስም ነው ይሄው جاء زيد اخوك بدل የሚባለው اخوك ያለው ብያቻል اخوك ያለው ስሙ ምን ተብሎ ይጠራል بدل الشيء من الشيء ተብሎ ይጠራል بدل الشيء من الشيء ስሙ ነው በቃ ተግባባን طيب ግን ይሄንን ስም ትቶ بدل الكل من الكل ቢል የተሻለ ነበር ያለው بدل الشيء من الشيء ያለው አራቱን ሁሉ የሚይዝ ቃል ነው ይሄ አንድ ነገር ማለት ሸይ ማለት ነገር ማለት አንዱ ነገር ከአንድ ነገር መለወጥ ካልክ አራቱም ነገሮች ናቸው ተግባባን ሸይ የሚለው ትርጉም አራቱም ላይ መንጸባረቅ ይችላል የግሉ ስም ሊሆን አልቻለም ለዚህ ያኛውም ሸይ አንተም ሸይ ነህ ይሄም ሸይ ነው ይሄም ሸይ ነው አራቱንም ሁሉ ያንዳንዳቸው ይሄም ሸይ ማለት ይችላል አሁን ወደፊት የሚቆጠሩት እኮ በደል ባዕድም ሸይ ነው በደል እሽትማልም በደል ገብ ሸይ ነው ስለዚህ የራሱ የግሉ ስም መሰጠት ሲገባው የጋራ የሆነን ስም ለምን ይሰጠዋል ከማለት የተነሳ ነው طيب ይሄን ለመዳን አሽይ የሚለው አሊቷን እንመልከታት ማዕሪፋዎችን ስንማር አልኮ ማዕሪፋና ብለናል አንደኛ የገባችበት የሚታወቅ ሲሆን ነው ብለናል አይደል አሽይ የሚታወቀው ማለት ነው ታዲያ ሁሉችንስ ቢሆን ማዕሁድ ባረጋቸው ምን ችግር አለ በደል ባዕድም የሚታወቀው ነው በደል እሽትማልም የሚታወቀው ነው እና بدل غلطም እንደዛ ነው ይሄም አያዋጣም አሁንም بدل الشيء من الشيء ማለት አልነበረበት አልቢኖረው ባይኖረው ተግባባን ከዚህ በመነሳት ምን ይላሉ بدل الكل من الكل ቢል የተሻለ ነበር ይላሉ بدل الكل من الكل بدل الكل من الكل ይላል بدل الكل من الكل ስታዳ ይሄ كلام العرب ላይ ሲጀመር ኩል የሚለው ቃል ቁርአን ላይ አልገብቶበት አታገኝ الكل ابدا አይገኝ ሐዲስም ላይ ፈስህ ከሆነ በፍጹም የለም ሙወለድ ነው كلام العرب ላይ የሌለ ወይም ደግሞ አረበኛው አጀም ጋራ ከተቀላቀለ በኋላ የመጣ ቃል ነው بعض የሚለው ቃል ኩል የሚለው ቃል እነዚህ ሁለት ቃላቶች አል አይገባባቸውም አል بعض አይባል
الكل يبان ይሄ መወለድ ነው በፈሲህ ክልክል ተግባባን ስለዚህ በደል شيء من الشيء ያለውን بدل الكل من الكل በሚለው ቢቀይረው የተሻለ ነበር ብሎ ያስቀምጣል ይሄ ትክክል አይደለም አሁን ይሄ ትክክል አይደለም ምክንያቱም ትክክል አይደለም ያልንበት ምክንያት አሁን ያነሳነው ነው በሁለተኛ ደረጃ ኩል ማለት ሁሉም የሚል መንፈስ አለ ሁሉም የሚል ትርጉም ካመጣ አላህ Subhanahu Wa Ta'ala ላይ ይመጣል አላህ Subhanahu Wa Ta'ala ላይ ስንጠቀመው ኩል ነው ከፊል ነው የሚል ማዕና ያመጣል ተግባባን ኩል ነው ከፊል ነው የሚል አላህ ደግሞ لا يقبل التجزؤ وتجزؤ النجار مكفافل አይደለም ይሄ ግማሽ ነው ይሄ ኩል ነው የሚባል ነገር አይደለም صراط العزيز الحميد الله صراط العزيز الحميد الله እና الله ያለው አሁን العزيز ከሚለው በደልና በደለ ኩል ምን ኩል እዚህ ጋር አይገጥምም ይላሉ ኢንሻአላህ ዛሬ ሰዓታችን አልቋል በሚከተለው ትምህርታችን ወደዚህ ምን መለስ ነው የሚሆነው ወይላ لقاءنا اخر فالسلام عليكم ورحمه الله تعالى وبركاته محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا